بسم الله الرحمن الرحيم والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا والعاديات قسم نے پمنڈے وہن کو اسنو باندے ذبحن پخو کے دل سرا ذبحن پہنے دل سرا چہنی گی قسم نے پمنڈ وہن کو اسنو باندے ذبحن پہنے دل سرا حف حف کئی ذبحن پا حف حف کے دل سرا یا پہو کی دن کو بانے فالموریات قدحن بیاور راو باسن کی دی قدحن پا وحلو دنالو نسرا فالموریات قدحن بیا اور پور تکون کی دی قدحن پسو وحلو سرا پکو وحلو سرا پا نالون وحلو سرا پا وحلو دخپو سرا فالمغیرات صبحن بیا حملہ کون کی دی صبحن پا وقت صبح کے فالمغیرات بیا حملہ کون کی دی صبحن پا وقت سحر کے فاثرن به نقا فاثرن نپور تیکڑے به پدیسا نقن دڑی گردنا فاثرن نراوچت کڑو به پدی سرا نقعن گرد غبار گردنا دڑی فوسطن به جمعان ورننزی پدی سرا پٹولگی کے دا کافرانو فوسطنا نپمنس کی ورننزی به پدی سرا جمعن پٹولگو کے یا فوسطن به نمینستا داخل شی به پدی غبار کے جمعن پڑل دا کافرانو کے ان الانسان یقینا انسان چه دے لربی دخپل رب دا پارا لکنوت خامخانا شکر دے انہو یقینا دا اللہ تعالی علا ذالک پدے باندے لشہید خامخا خبردار دے وانہو او دے پدے خبر بانے لشہید خامخا خبر دے یا دا انسان پدے خبر بانے خبر دے وانہو یقینا دے علا ذالک پدے باندے لشہید خامخا خبر دے وانہو یقینا دے لحب الخیر محبت دا مال دا وجل شدید خامخا دیر سخت دے وانہو یقینا دے دا انسان لحب الخیر پمین دا مال کے محبت دا مال دا پارل شدید دیر سخت دے افلا یعلمو آیا نپوئی گی دے ازا بوسر نکل چی دے راپور تکڑیشی ازا ما بوسر کل چی راپور تبکڑیشی ما اغس فی القبور چی پا قبرن کی دی افلا یعلمو آیا دے نپوئی گی ازا بوسر کل چی راپور تکڑیشی ما غص فی القبور چی پا قبرن کی دی وحصل اخکار بشی ما غص فی الصدور چی پا سینو کی دی اخکار بکڑیشی ما غص فی الصدور چی پا سینو کی دی ان ربم یقینا رب دوی بہم پا دوی بانی یوم ازن پا دا غرض لخبیر خامخا خبردار دے